سلامن تعنا نعهاتكم يخون فنونا بمكتسال تركبوز خبركم تعذبتنا كما يتمسيوم نلوم سوني حدا سنة ساعة شعات تمشت استدالوا هاجراون زيناتات حزلكم قريبا زلخو استيفانوس جرماي نمكتتالكم بخبرن دعدمكو بغاندي على استزينا يفلم سلاسان حدن جنبوت عالم لخاوي معالتي ايفال نتنباخو بدرجة هاجر تذكيرام مبل سلاسان حمشتن عمد سنبلنا تسنت اب حبرات امارات عرب دمام بحرينن يوردانوسن بدمكت سبعيلوم اب نوزبا لوغو عن سبا عسران كلتن عدتات نصا كاب كشبو دق انستيو اويجن روسيا سدد نفر تزغلغل ندادي نشدشت اوارح كم زوان زفتو افليطام فرنسان جابانن اب ممعبال وفرزته كره نياستات 110 بليون دولار وعل تفراريمن اب كلتشحن عسران حمشتن متن نقداو ملواتن ابال هاجرات ايسيان بالعلي 14 ميتاوي تعبيهم زرزر زينام علم لخوي معالتي ايفال نتنباخو بتعنا وسعبيرات نايت ولفي بزقلص مدبات بدرجه هاجر تذكيرام وكيل ايرينا يوناتان عبيون زدال واتساب ميكائيل حدقو كغربلنايو سلاسان حدن جنبوت عالم لخاوي معالتي ايفال نتنباخو تكالاتنا كفريات تنباخو نتسان مقبار بحلافنت نسرح بزبل تيما بدرجة هاجرا بسمرات تذكيرام اب هاجراو كونفدريشن سراحتنياتات ايرترا ام مخار حقي اتو هايله تسفا ميكائيل ابز سمعو قال كند علاما نايت مدب دحنتون طعنون زت تحلو افراين عقب سراحتنيا نمر اي كم زخونه تغيشو نايلوم منسيات تمهارو نايت صباح سراحتنيات سلازغونو هاكوسه ابز مراي زابركوتو نمعزاز يسرح كم زلو غليصو تنباغون شجران حمام منشرو لعل سقط دم حمام اسراور دم وقع لبن حنقولن كمون من كايف الريامنتن مخاننتن كقالع كم زخل كيلاتات كم زحبر زتقسااتو هايله اب عالم عمتاوي استات شوعتنت 2 مليون سبات بسنك تنباغون صعبيناتون كم زموتو نهار تطقامن تنباغو كم زلو مزغصل دما اب 2030 اتمتن ناب 8 مليون كعر كم زخل نصبصاب ودب طعن عالم بمتقاس ارديوم اب مينستر طعنا حلافي احادو مبهالن سلطنان اتو امانيل غرماصين بوغونو مينستر طعنا مزتفلالو ناي سرح مشارختي بحفشا مسما كلاي بيت صحفت هاكوس دما باورا كسرح مصنحو بمتقاس قند علامه طعنا نايتوم مصا هاجر زخون منسيات موحاس كم زخون حبيرو اب تعلتا مونغو نعسته تكالات زوكلو منسيا سرحتنياتات وددر حفشا فلطت كايدن كله نتاغات ام زوكل مصنعتاو صحف باهادو زي تمحلالفتي حمامات قريبوم اموداتا وكيل ودب طعن على مابيرتا دكتور ميري ستيفن نعوتا شلمات عديلا ناب كال زينا وصبصاب مسن سجر مبل 35 عامات صنبلنا صنت ايرترا صنعاتنا وحسنا بزبل تيما اب حبرات امارات عرب دمام مبراق سعوديان بحرين يوردانوسن بدمقات سبعيلوم ككابوت اوز بصحنا تحستو بملكع صبصاب توهاهيدلو غير مسقل غرزغير كقربايوم محبركمات إيرتراويان أب حبرات إمارات عرب بعسران شعتن جنبت أب دبي أب زكايدو أستات حد شحزيقاتات زي تساتفو دموغ صنبل أكايد سرحبيت صحفة تقلالي قنصل هاجر إيرترا أب دبي سمين إماراتن آتو محمد محمود سليم أب زس معقال نملا حزبي إيرتران حيلتات مكل خالون يوهانا دحر مبال هاجراو مدبات هنسات أب شتو مبصح زيقاتات إجامم كبر كتسويعوم أبو منبر محبركم دباين سمين إماراتن آتو عمر محمود بوغانو نتسنبل نممعراق أبركتون زقبرو بممسكان محبركم ودابيو بمحيال أمدبات مختن لمعتن أبركتو قبر دلو مخانو الرقاقيسو أبتا قاتامي ناستات حاد وحي أبزقت سلسبورتا ودرات بزتعوتو شلمات كعدلن كله كاب إيرترا زخدت قجيل لبهل دما مسات مرئت كم زقربت اتزبس حنا حبريتا أفليتو
እዚ ከምዚሉን ከሎ ብ29 ጉንበት ኣብ ከተማ ደማም ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ኣቦ ወንበር ማሕበረኮም ደማምን ከባቢኣን ኣቶ ገብረ መስቀል ኪዳነ ህዝቢ ኤርትራ ንኹሉ ብድሆታት ሰጊሩ ናብዚ ተስፉ መድረኽ ዝበፅሐ ሳላ ጽንዓትን መኸቱን ከም ዝኾነ ብምጥቃስ ዮሃንኡ ንመንግስቲ ህዝብን ሓይልታት ምክልኻልን ገሊጹ ኣደ መንበር ኣህማደ ጨንፈር ደማምን ከባቢኣን ወይዘሮ ኣብርህት መናስየ ብወገና ዓመት መፀ ብልዑል ማዕርግ እነብዕሎ ጽምብል ናጽነትና نستخفل كبور واقعنا ذكرنان قالنا نمتقبار حدر سماعتات نحدثنا كم زخونة بمتقاس كم وترو بالعل نقحة حيال ودابن مسرح كم زدلي أغنزيبام فصامت قدات امباسي ارترا اب سعود عرب ويزرو وي نغرز غير دما ازي صنعتنا وحسنا بزبل تيما بحبنن بهتان نصبلو زلنا معالتنا صنت ارترا فره كبيد واغا زتخفلو مخته ولدتات كم زخونن بمخته ولدتات كم زعقبن ارديام اتصنبل ببهلاون سنطباون مساندوታት ደሚቁ ነይሩ ኤርትራውያን ተቀማጠ ንግስነት ባህሬንን ዮርዳኖስን ወን መበል 35 ዓመት ጽምብል ናጽነት ብከብ ዝበለ አገባብ ከም ዘብዓሉ እቲ ዝበጽሐና ሓበሬታ አፍሊጦ ነመስግነካ ገረ መስቀል ገረዝጊሄር ኣብ ንኡዘባ ለጓዓን ሰባ ክካየድ ብዝጸንሐ ከም ማእከል ዝገበረ ጓስጓሳት 22 ዓደታት ነፃ ካብ ክሽቦ ደቂ ኣንስትዮ ኣዊጀን ወኪል ኤሪና ቀዳው ተወልደ ንዘዳለዎ ዜናው ጸብጻብ አብርሃም ዓንደ ማርያም ከቅርቦ እዩ أمنو زوبالو قوعان سبا أبعاس السلسة من محدارات كباب زحوق أفا عسران كلتن عدتات بسلاسة قنبت بدرجان وزوبا أبستخايدة سنبل نزا كاب كشبو دك آنستيو أويجن أبتا أقات أمي أما حدار زوبا غاشباركا أمباسادر محمود علو حوري بريزنت حمادي وزيرو تخاط تسفا ميكائيل صحافي قدف زوبا غاشباركا أمباسادر محمود علي جابرا قمون وكلت معكن حسانات حورات هاجراتن معكن حزب حورات هاجراتن ترخيبهم نيروم أما حدارون زوبالو قوعان سبا أتو أبراهام حاقوس أبزوس معقال كشبو دك أنشيو زركوبهم حاسيت اللمدتات موقات بدرجان زوبا كوميتا بمقام نستخايدو كوم مأكل زقبرة سراحن قسقاسون دحر مقلات بستقبر الدحساس كلن عدسات كشبو خمزو وقدا خم ترقاقات دكسخي قاتم دماعتو بمكتال كم زقبر قليسو ግዛው ሓላፊ ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ጋሽባርካ አቶ ተስፋ ገብርኤል ገብረ ስላሴ በወገኑ ጎዳእትን ልምድታት በሓፈሻ ክስቦ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ንምውጋድ ሓያል ጻዕሪ እኳ ክካይድ እንተጸንሐ ክስቦ መሊኡ ስለዚ ተወገደ ብዙሓት ደቂ ኣንስትዮ ግዳይ ክኾና ምጽንሐን ብምጥቃስ ካብ 2018 ብምውሃድ ሚኒስትርታት ጥዕናን ዕዮን ማሕበራዊ ድሕነትን ከምኡውን ሃማዲኤ ሰፊሕ ጎስጓሳዊ መደባት ብምክያዱ እቲ ተርእዮናን ቆልቆለ ከም ዝመጸ ኣምኑ ዞባ ለጓዓን ሰባ ዝተበጽሐ ደረጃ ድማ ናቱ ውጽኢት ከም ዝኾነ ኣረድዩም መራሕቲ ሃይማኖትን ወለድን ድማ ምስ ኣካላት መንግስትን ግንባርን ብምውሃድ ብዝተኻየደ ሓያል ጻዕሪ ሳዕቤናት ክሽቦ ደቂ ኣንስትዮ ብግቡእ ክግንዘቡ ከም ዝኽኣሉ ብምጥቃስ ከባቢኦም ካብዚ ዘይሕጋዊ ተግባራት ሓራ ከም ዝኾነ መስኪሮም ኣብቲ ጽምብል ነቲ ዕለት ዘንጸባርቕ ስነ ጥበባዊ መሰናድኦታት ቀሪቡ ንኡዞባ ሞልቂ ብ25 ጥቅምቲ 2025 ነፃ ካብ ክሽቦ ከም ዝኣወጀት ዝዝከር እዩ معقب أكبابي أب مهبتام بهراو بزحنت بحفشة أب مسسان هبت جربن إنسان دماب في اللي لعل تراكم زلوا حلفي بيت صحفة حرشة أب نوزبا مولكي أتوم الأكا ولد ميكائيل جديتهم نيرينا أبزها بحبريتا أتوم الأكا نوسوا كف عدي حزقات سلقتونن بسنة مقبيز قصة شجرات حمامات كم زي اللب محبر أب ممحدار كبابي فولينا زركب سفحنا مقهاج أمريت أبز مرايزي عباس تواتسو كم زلوا حبيرهم أبنو الزبا مولكي أستاد 5 شح كابتن 220 شح تلبقعن كم زلوا زحبر آتوم الأكم زلوت أقاتات نعانن كابكال زباتات نزمت آتريتن كم زاكل أبريهم مقهجة فولينا أستاد 4 كيلومتر تزرقح زركب بأقرب استشفنن أخل سعرن ما ينسل زركبون أب مهبتان بزحنت هابتقربن تريتن وانتاوت الواه كم زلوا ونحبيرهم أما حداريت من محدار كبابي فولينا ويزرو زايد برخ بقدام أتم محدار كبابي مزلو بهراو من شتات ماي نحرشان موغاسن متشق مخان بمقلاز كتسألنو تنم الرقاقاتن نمعقابون بوهدت كسرحات تحساسيبون أب حوس كتما حمبرتي نوزوا قالا نفحي بالعلي حدا بكلت مليون نقفاز تسرحة 4 حدث تمامهار كفلتات بسلاسة قنبوت تمرقهم أما حداري نوزوا قالا نفحي آتو محاري يوهانسن أما حداري حوس كتما حمبرتي آتو الأزار قبره وطن أبزس معوكال اتب نبرتي بزوسر وتبقصو استهانس كفلتات نزسن حتسبت ممهار كفلتات كم زقالل بمتكاس نابركتو ابت كباب تركب اهادو حيلتات مكل خال ايرترا امسجينم
ሓላፊ አገልግሎት ትምህርቲ ኣብትኑ ዞባ መምህር ዳንኤል ሰለሙንን ርእሰ መምህር ቤት ትምህርቲ ፍረጻማ መምህር ሳሙኤል ብርሃንን ብወገኖም ንኣገዳስነት ናይቲ ተወሳኺ ክፍልታት ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ብምጥቃስ ናብ ዝበረኸ ደረጃ ንምብጻሕ ነበርቲ ዝርአ ሕፅረታት ንምምላእ ብውህደት ክሰርሑ ተማሕጺኖም ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተጋብር ድማ ኣብ መጻኢ ኪኖ ምቅላል ጽበትን ዘይምቹእነትን ክፍልታት ተምሃሮ ዝጻወትሉ ቦታ ኣብ ግምት ከኣቱን ኣብ ኣገልግሎት ቅድመ ትምህርቲ ዝግበር ጠመተ ከዓብና ዘኻኺሮም ዋና ዳይሬክተር ክፍለ መምሕዳርን ፋይናንስን ዞባ ማእከል ኣቶ ተኪኤ ቀለታ ብወገኑ ጎንጎነቲ ብመንግስቲ ዝካየድ ጻዕሪ ህዝቢ እውን ንርሑቕ ዝጠመተ መረባት ክሕንፀፅን ንትግባርኡ ብሓባር ክዓይን ኣተሓሳሲቡ ኣብ ዞባ ማእከል ነበርቲ ንኡዞባታት ኣባሻውልን ገዛ ባንዳን ኣብ ቅንያት መበል 35 ዓመት ናጽነት ኣብ ሓለዋን ዝተዋፈራ ኣህዱታት ሓይልታት ምክልኻል ኤርትራ ብ30-31 ግንቦት ናይ ምሳሕን ምዝንጋዕን እንግዶት ኣካይዶም ኣብ ማሕደርቲ ናይተን ንኡዞባታት ኣብ ዘስምዖ ቃል ንጀጋኑ ሓይልታት ምክልኻል ኤርትራ ብሓፈሻም ነተን ኣብ ዞባ ማእከል ተዋፊረን ዝቐንያ ድማ ብፍላይ ብምምጓስ ነበርቲ ዓቕምታቶም ኣዋሃሂዶም ንዝገበርዎ እንግዶት መርአያ ሓበኖም ከም ዝኾነ ገሊፀን እቲ ናይ እንግዶትን ምዝንጋዕን መደብ ብባህላዊ ትሕዝቶታት እውን ደሚቑ ነይሮም ዝስዕብ ዜና ሃገራት ወጻዩ ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕድም ዜና ወጻይ ሩስያ ሰደድ ነፈርቲ ዘገልግል ነዳዲ ንሽዱሽተ ኣዋርሕ ከም ዝወዘፈቶ ኣፍሊጣ እቲ ካብ ሎሚ ሓደ ሰነ ተግባራዊ ዝኸውን ስጉምቲ ዘቤታዊ ጠለባት ንምርግጋእ ምዃኑ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሩስያ ገሊጾም بمسرت حبريتا اتناي موظف وسانه كسام مودعتا ورح حدار 2026 كتصنعهم اب زوبا ماكلاي مبراق تفطير زلو وتحدراون صتاون قلولاو نقرب ندادي بدرجه عالم بآلوتا يصلو كم زلو زفلطيوم فرنسان جابانن اب ممعبال وفرزه تكره نياستات 110 بليون دولار وعل تفراريمن توفري اب ممعبال سبسرو بالحيم الكتريك الومنيومن صلات تعنان زتكره خوينو زعابي كفالو غنا تحت قرطي سبسرو بالحي نموراز زعلم مخانو سمزي كلتين هاغرات غليصوم لال 52 بليون دولار كابت باجت اب مدنفع سبسرو بالحي كم زوعل وانت غليصلهم توفري بعينتو أقدمو أب أوروبا كابستجبر زعابي خوينم كساب كل تشحن 31 كزازم كم زخلي أمات حيالو هاجرات أب معبال سبسر حب الحي جزيفو فري جبرا كم زلوه زتكاسيوم أبال هاجرات كتبا ودب دوبا مبراق آسيا مالت آسيان أبي كل تشحن 25 أبن النحر حدن مسكالوت هاجراتن زكايد أمت النقداو ملواتن مستي نايزقن ميزنا برعمت كنا تسألن كله بالعلا 1400 كم زعابية صبصابات حبيرهم أبز حلف عمت مت النقداو ملوات أبال هاجرات لعلا 4 تريليون دولار من بالوز تقصد صبصابات اتأستات 1 تريليون دولار مس هزباويت ريبابليك تشاينا كمستخايدة أرديهم اتأستات إسرامي تاويت أول هاجرات أبنن حدن زكايدهم ملوات مخانو كفل التخايل اللهم ندادي بحريا وغاز إلكترونيكاون تكنولوجيكاون فريات زل عالم اللوات كمستخايد اللون تقليتهم مرحت هاجرات آسيان أبز حلف ورح جنبوت أب فيليبينس أب زكايدو مبلغ 4 عمتا وعلم نقداون كتبان زمدنا أولات المدنفع كم استسمع معزز الكريم أبش حنت عتميتن سوسان شو عتن استمسرته زباوي ودب آسيان فيليبينس فيتنام من سنغافورن زركب أن 11 أولات هاجراتي حقوف أب دسيت سماترا ناي إندونيسيا أب زي حقاوي معدن وركي بستخسته حرقا مهما مريت بوحدو 37 كم زموتو كابت كبابي استفنوا وزينا حبيرهم بزينة 31 جنبوت حرقاس تدبي وجنات كهلو كم زخولو زعمتو سمزي سرحت مدحان هيوت إندونيسيا كتر موتات كوسخ كم زخل أميتهم اللوم اتحدقا أبتكبابي بزوقع برتع زناب كم السعبة اتهم سمزي بتوسخ آنت إيرم
ኣብ ምድሓን ህይወትን ምግታእ ዘይሕጋውን ንጥፈታትን ዝነጥፉ ሓይልታት ጸጥታ ኣብቲ ከባቢ ዝለኣኸ መንግስቲ ኢንዶኔዥያ ህዝቢ ዘይሕጋዊ ዕደና ከምክያድ ክሕየብ ኣተሓሳሲብሎም ኣብ ኢንዶኔዥያ ቅድሚ 2 ሳምንታት ብዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋውን ኣስታት 40 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት የረድኦም ኣሜሪካ ኣብ ልዕሊ ወተሃደራዊ ዒላማታት ኢራን ናይ ነፍሲ ምክልኻል መጥቃዕቲ ከም ዘካየደት ኣፍሊጣ እቲ ኣብ ከተማ ጎርክን ደሴት ቀሽምን ዝተኻየደ መጥቃዕቲ ንስርዓት ራዳርን ናይ ሰብ ኣልቦ ነፈርቲ መቆጻጸሪ መደበርን ዒላማ ዝገበረ ምንባሩ ሰበስልጣን ኣሜሪካ ሓቢሮም እዚ ማእከላይ እዛ ኣሜሪካ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሖ ጽሑፍ እቲ መጥቃዕቲ መልሰ ግብሪ ናይቲ ኢራን ኣብ ልዕሊ ኣህጉራዊ ማያት ንቀሳቐስ ዝነበረት MQ ሓደ ዝዓይነታ ሰብ ኣልቦ ነፋሪት ሃገሩ ዝፈጸመቶ መጥቃዕቲ ከም ዝኾነ ገሊጹሎም ሰራዊት ኣሜሪካ ብ27 ግንቦት እውን ኣብ ስትራቴጂካዊት ወደባዊት ከተማ ባንዳር ዓባስ ንዝርከብ ናይ ሰብ ኣልቦ ነፈርቲ መቆጻጸርን መወንጨፍን መደበር ዒላማ ዝገበረ ተመሳሳሊ መጥቃዕቲ ከም ዘካየደ ዝዝከር እዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓለዋ ሰውራ ኢራን ሎሚ ሓደ ሰነ ኣብ ወሽመጥ ዓረብ ኣብ ልዕሊ ዝርከብ መደበር ኣየር ኣሜሪካ ናይ መልሰ ግብሪ መጥቃዕቲ ከም ዘካየደ ኣፍሊጡሎም መጥቃዕትታት ኣሜሪካ ምስ ዝቕጽል ተሪር መልሰ ግብሪ ካብ ምሃብ ድሕር ከም ዘይብል ሓለዋ ሰውራ ኢራን ብተወሳኺ ኣጠንቂቖሎም ይኹን እምበር ኢራን ኣበይ ናይ ወተሃደራዊ ማዓስከር ኣሜሪካ መጥቃዕቲ ከም ዘካየደት ዛጊት ኣይሓበረትን ዘላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኢራን ምስ ኣሜሪካ ስምምዕ ክትገብር ሓቀኛ ድሌት ከም ዘለዋ እዚ ድማ ንሃገሩን ንመሻርክታን ጽቡቕ ከም ዝኾነ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሖ ጽሑፍ ገሊጾም ይኹን እምበር ምስ ኢራን ዝርብ ክእክያድ ከቢድ ምዃኑ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሓቢሩሎም መንግስቲ ጃፓን ሃገሩ ወተሃደራዊ ዓቕማ ንምድንፋዕ ትሰርሕ ከም ዘላ ብቻይና ንዝቐረበ ክሲ ነጺግዎም ሚኒስተር ምክልኻል ጃፓን ኣብ ሲንጋፖር ኣብ ዝተኻየደ ዞባዊ ዋዕላ ጸጥታ ኣብ ዝሃቡ መግለጺ በኣንጻሩ ቻይና ወተሃደራዊ ዓቕማ ብቕልጡፍን ብዘይግሉጽነትን ተስፍሖ ከም ዘላ ከሲሶም ቻይና ወተሃደራዊ ወጻኢታታ ናብ ዝለዓለ ደረጃ ትዕብዮ ከም ዘላ ዝወቐሰት ሚኒስተር ወተሃደራዊ ንጥፈታት ቻይና ንጃፓንን ማሕበረሰብ ዓለምን ዘተሓሳስብ ጉዳይ ከም ዝኾነ ገሊጹሎም ጃፓን ድሕሪ ምዝዛም ካልኣይ ኩናት ዓለም ንኣህጉራዊ ሕግን ቻርተር ሕቡራት ሃገራትን ተወፋይነት ከም ዘለዋን ናፃን ክፉትን ዓለማዊ ስርዓት ንምፍጣር ፃዕርታት ከም ዘካየደትን ብተወሳኺ ሓቢሮም በተመሳሳሊ ሚኒስተር ምክልኻል ፊሊፒንስ ነቲ ብቻይና ኣብ ልዕሊ ጃፓን ዝቐረበ ክሲ ዘይፍትሓዊ ክብል ነጺግዎም ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ኣብ መጀመርያ ዝሓለፈ ግንቦት ሃገራት ኤስያ ፓሲፊክ ነቲ ጃፓን ወተሃደራዊ ዓቕማ ንምዕባይ እትገብሮ ዘላ ዘይሓላፍነታዊ ተግባር ብሓባር ክቃወሙ እዩ ፀዊዐ ነይሮም ጃፓን ቻይና ጥራይ ዘይኮነት ሩስያውን ወተሃደራዊ ምንቅስቓስ ጃፓን ክትቃወሞ ጸኒሓላ እዚ ምዕባለታት እዚ ኣብ መንጎ ቻይናን ጃፓንን ተኸሲቱ ዘሎ ወጥሪ እናዓበየ ኣብ ዝመጻለ እዋን እዩ ዝስዕብ ዘሎም መንግስቲ ጃፓን ኣብ ልዕሊ ደሴት ታይዋን ክውሰን ዝኽእል ናይ ምጽምባር ስጉምቲ ሃገሩ ኢዳ ኣጣሚራ ከም ዘይትዕዘቦ ድሕሪ ዝሃቡ መግለጺ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ምትፍናን ከም ዝተፈጥረ ጸብጻባት የረድኦም ቻይና ጉዳይ ደሴት ታይዋን ዘይስገር ቀይሕ መስመር ምዃኑ ብተደጋጋሚ ከተነጸር ጸኒሓላ መንግስቲ ኤኳዶር ብኽሲ ዘይሕጋዊ ምስግጋር ዕፀ ፋርስ ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ኮሎምቢያ ወሲንዎን ዝጸንሐ 100 ተወሳኺ ቀረፅ ኣልዒልዎም ዝተገልጸ ፕሬዚደንት ኤኳዶር ዳንኤል ኖቦኣ ምስ ሕፁይ ፕሬዚደንት ኮሎምቢያ ኣልቤርዶ ደላ ኤስፕሪየላ ብማንዛ ድሕሪ ዘካየደው ርክብ እዮም እቲ ካብ ሎሚ ሓደ ሰነ ተግባራዊ ዝኸውን ስጉምቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኣብ መራይ ጸጥታ ንግድን ልምዓትን ሓድሽ መድረኽ ምትሕባር ዝኸፍት ከም ዝኾነ መንግስቲ ኤኳዶር ኣነፂሮም ኮሎምቢያ ምስ ሃገሩ ኣብ ዘዳው ከባቢታት ንዝካየድ ዘይሕጋዊ ዕደናን ምስግጋር ዕፀ ፋርስን ንምምካት ምትሕባር ከም ዘርአየ ዝወቅስ መንግስቲ ኤኳዶር ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ናይ 30 ተወሳኺ ቀረፅ ከም ዝወሰነን በብደረጅኡ ናብ 100 ከም ዘዕብዮን ዝፍለጥ እዮም ከም መልሰ ግብሪ ናይቲ ስጉምቲ መንግስቲ ኮሎምቢያ ብሕታውያን ትካላት ሃገሩ ናብ ኤኳዶር ንዝገብርኦ መሸጣ ፀዓት ኤሌክትሪክ ከም ዝወንዘፎን ኣብ ልዕሊ እታዊ ዝተወሰነ ፍርያት ሃገር 75 ቀረፅ ከም ዝወሰነን ኣይረሳዕን 1600 ኪሎ ሜትር ዘራኽበን ዶብ ዘለወን ኤኳዶርን ኮሎምቢያን ዝዓበየ ንግዳዊ ንጥፈታትን ብመሬት ምዃኑ ይጥቀስ
ኣብ ሰሜናዊ ምብራቕ ሚያንማር ኣብ መኽዘን ተተኮስቲ ብዘጋጠመ ሓደጋ ኖትጊ ከቢድ ሰብኣውን ንዋታውን ዕንወት ከም ዝወረደ ማዕከና ዜና ቃሊሐን በቲ ምስ ቻይና ኣብ ዘዳው ከባቢታት ዝተኸስተ ሓደጋ ህፃናት ዝርከብዎም ብውሕዱ 55 ሰባት ክሞቱን ከለዉ 70 ከም ዝቆሰሉን ሓያሎ ኣበይቲ ከም ዝዓነወን ዝሓበሩ ሰብ መዚ ተሃገር ቁፅሪ ምዉታት ክውስኽ ከም ዝኽእል ኣሚቶም ጠንቅቲ ሓደጋ ንምፍላጥ መርመራ ይካየዳሎም ኣህዱታት ሲቪላዊ ድሕነት ሃገር ግድያት ናይ ምድሓን ስርሒት የካይዱ ከም ዘለውን ተፈሊጡሎም ዜና ንምዛም ቀንዲ ነጥብታት ወደግመልኩም 31 ግንቦት ዓለም ለኻዊ መዓልቲ ኣይፋል ንትንባኾ ብደረጃ ሃገር ተዘኪራ በበል 35 ዓመት ጽምብልና ጽነት ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ደማም ባሕሬትን ዮርዳኖስን ብድምቀት ተጸምቢሎም ኣብ ንኡስ ዞባ ለጓዓን ሰባ 22 ዓደታት ነፃ ካብ ክሽቦ ደቂ ኣንስትዮ ኣዊጀን ሩስያ ሰደድ ነፈርቲ ዘገልግል ነዳዲ ን6 ኣዋርሕ ከም ዝወንዘፈቶ ኣፍሊጣ فرنسان جابانن أب ممعبال وفرز تكرة نياستات 110 بليون دولار وعل تفراري من أب كلتش حن 25 متن نقدام ملوات أبال هاجرات آسيان بالعلى 1400 تاويت عبيوم زينا تزازيم الله سنة مشات